بلوچستان اسمبلی باسک عبید گورگیج ڈی نوٹیفائی کنگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ الیکشن ٹریبونل ءَ پی بی 44 کیس گوشدارگ بوتگ۔ ٹریبونل ءَ عبید گورگیج ڈی سیڈ کتگ ءُ 16 پولنگ اسٹیشن ءَ دوبر گچین کاری ءِ فرمان داتگ۔ پی بی 44 ءَ نیشنل پارٹی امیدوار حاجی عطا محمد بنگلزئی پیش بوتگ۔ کوئٹہ ءِ دمگ کلی شابو ءَ بوائز ریزیڈنشل کالج ءِ پرنسپل ءَ شرارت کنگ ءِ سرا 10 سالی گونڈو محمد ایان لٹ کٹ کتگ۔ گیشیں لٹ کٹ ءِ سبب ءَ چک بے ہوش بوتگ۔ آئی ءِ دست ءُ پاد لنٹ ٹپ بوتگاں۔ آئی ءِ پت ءِ نیمگ ءَ تھانہ ایئرپورٹ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ نصیر آباد ءِ محکمہ اسپورٹ ءِ آفیسر ءِ بے پرواہی ءُ نااہلی ءِ سبب ءَ ڈیرہ مراد جمالی ءِ گوازی پٹ تباہ انت، چہ ایشی ءِ سبب ءَ لیبی جنجالانی آماچ انت۔ آہانی گوشگ انت کہ سال ءَ کروڑوں کلدار ءِ فنڈ ءَ ابید لیبی پٹ تباہی ءِ سیمسراں سر انت۔ گوادر ءَ سول سوسائٹی ءِ نیمگ ءَ بلوچی زبان ءِ نمیرانیں شاعر مبارک قاضی ءِ یاد ءَ گوادر پریس کلب ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مبارک قاضی ءِ زند ءُ ازم ءِ سرا گشتانک دئیگ بوتگ۔ مراگش ءَ ٹیبلو ہم پیش کنگ بوتگ۔ مراگش ءِ گڈسرا شاعری ءِ دیوان بوتگ۔ ارشد ندیم ءَ پد سوراب ءَ سیادی داروکیں ورنا نثار بلوچ ءَ ایران ءَ بوتگیں میان استمانی ایونٹ ایران، افغانستان، سعودی عرب ءُ ترکیہ ہوار شش ملکانی ٹیم پروش داتگ ءُ فائنل ٹائٹل پاکستان ءِ نام ءَ کتگ۔ صحبت پور ءَ گورنمنٹ ہائی اسکول آدم پور محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءِ سبب ءَ تباہی ءِ سیمسراں سر انت۔ اسکول ءِ ماڑی پرشت پروش انت، استاد ءُ نودربر ڈن ءِ سرا نشتگ انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشون سمی دین بلوچ ءَ وش نیوز ءَ گوں تران کتگ۔ گوشتگ، گوستگیں شپ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ کراچی ایئرپورٹ ءَ امریکہ ءَ روگ ءَ بوتگ، پدا آ ایئرپورٹ ءَ در اتکگ ءُ شہر ءِ نیمگ ءَ آیگ ءَ بوتگ، آئی ءَ گوں ناروا سلوک کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ ملیر مزن دگ ملیر کور ءِ پل پرشت پروش انت، تباہی ءِ ندارگ پیش دارگ ءَ انت۔ پل ءِ سرا مزنیں کڈانی سبب ءَ ہرچ وہد ءَ ٹریفک جام بیت، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ کراچی ءِ دمگ منگو پیر خیر آباد ءَ سرچ آپریشن ءِ نیام ءَ پولیس مقابلہ ءَ پنچ ڈرون کشگ بوتگ۔ ایس ایس پی ویسٹ ءِ ردا سرچ آپریشن ءِ نیام ءَ دو موٹر سائیکل سواریں ڈونگانی ہال رستگ۔ چہ ایشی ءَ پد پولیس ءَ ناکہ بندی کتگ، دو نیمگی تیرگواری بوتگ۔ ہزانگی بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، سی پیک ءِ لین ءِ منصوبہانی وامانی ری پروفائلنگ ءِ سرا مثبت گپ ءُ تران برجاہ انت۔ جہد کنگ ءَ انت سی پیک ءِ لین ءِ منصوبہانی ری پروفائلنگ ءِ واستہ قول بندی بیت۔ کشت ءُ کشار ءِ پڑ ءَ ٹیکس ءِ بابت ءَ قانون سازی جنوری ءَ بیت۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ ڈیم فنڈ کیس گوش داشتگ۔ آمدگس ءَ ڈیم فنڈ پرائیویٹ بینک ءَ مارک اپ ءَ ایر کنگ ءِ واستہ بنجاہی سرکار ءُ واپڈا ءَ کمک لوٹ کتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ، پاکستان ءَ بازیں کار ابید آئین ءُ قانون ءَ باں۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایڈیشنل آڈیٹر جنرل ءَ آمدگس ءَ گوشتگ، سپریم کورٹ ڈیم فنڈاں وتی گورا ایر کت نہ کنت۔ بنجاہی سرکار ءَ پنچ آئی پی پیز ءَ چہ لین زورگی معاہدہانی ہلاسی ءِ سرا بنداتی وڑ ءَ دستخط کتگ۔ بنشون ءِ ردا آئی پی پیز ءَ نوں کیپسٹی پیمنٹ دئیگ نہ بیت۔ ہمے وڑ ءَ 300 ارب کلدار ءِ مزنیں زر 3 ءَ بگر 10 سال ءِ نیام ءَ معاہدہانی سرا ہرچ بوگ ءَ رکگ باں۔ چو کیپسٹی چارجز ءِ مد ءَ لین ءِ لاگت ءِ سرا گوست ءِ ہرچ ءُ درچ ادا کنگ باں۔ بلوچستان ءِ ضلع ژوب ءَ بیوکیں تراک ءَ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ ردا تراک ژوب ءِ دمگ سبکزئی ءَ بوتگ۔ چہ ایشی ءِ آسرا ءَ یک مردمے بیران، 10 مردم ٹپی بوتگ۔ تراک ءِ ہال رسگ ءَ گوں پولیس ویل جاہ ءَ سر بوتگ، جون ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کتگ انت، چوشکہ پولیس ءَ پٹ پول بنا کتگ۔ کوہی دمگ سیکیورٹی فورسز ءِ سرا ناشناسیں مردمانی ارش ءَ دو اہلکار بیران بوتگ، چشکہ شش ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ سوئی دمگ لنجو سگاری ءَ سیکیورٹی فورس ءِ سرا ناشناسیں مردماں ارش کتگ۔ ارش ءِ آسرا دو اہلکار شہید ءُ شش ٹپی بوتگ۔ سیکیورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ پد ناشناسیں مردم تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ بلوچستان ءَ 29,000 زرعی ٹیوب ویلانی سولر ءِ سرا منتقلی ءِ منصوبہ ءِ سرا عمل درآمد نہ بوتگ۔ مزن وزیر ءِ نیمگ ءَ چہ دئیگ بوتگیں 3 ماہ ءِ ڈیڈ لائن سرجم بوتگ، بلے یک ہم ٹیوب ویلے سولر سسٹم ءَ منتقل کنگ نہ بوتگ۔ محکمہ توانائی ءِ واکدار ءِ ردا صوبہ ءِ جتائیں ضلعاں زرعی ٹیوب ویل ءِ مالکانی تصدیق انگت برجاہ اِنت۔ بلوچستان حکومت ءُ بنجاہی محکمہ توانائی ءِ نیام ءَ بلوچستان ءَ زرعی ٹیوب ویلاں سولر ءِ سرا منتقلی ءِ منصوبہ ءِ سرا نوکیں سال ءِ 8 جولائی ءَ دستخط بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ لین ءِ پڑ ءَ دزی ءُ تاوان ءَ کم کنگ ءِ ہاترا گامگیج تیز ءُ موثر جوڑ کنگ ءِ کڈنی دیان ءَ گوشتگ، لین دزی ءَ ہواریں لین ءِ بہر بانگ کنوکیں کمپنیزانی ملازمینانی ہلاپ محکمانہ کاروائی کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ چیر دستی ءَ کابینہ کمیٹی برائے توانائی ءِ دیوان اسلام آباد ءَ برجم دارگ بوتگ۔ اے دیوان ءَ انڈیپنڈنٹ سسٹم اینڈ مارکیٹ آپریٹر، ISMO، تشکیل ءِ اصولی منظوری دئیگ بوتگ۔ ایشی ءِ کابینہ ءَ چہ توثیق زورگ بیت۔ ISMO ءَ کمپنیز ایکٹ 2017 ءِ ردا securities and exchange commission of Pakistan, SECP، ءَ چہ رجسٹر کنگ بیت۔ کراچی ءِ مہلوک ءَ گوستگیں روچ ءَ گرمیں دیمپانی بوتگ۔ ہما وہد ءَ کہ بحیرہ عرب ءَ چہ جوڑ بئیوکیں گوات ءِ کم دباؤ زیر اثر پارہ گیش بوان ءَ 39 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ۔ چوشکہ کراچی ءَ آؤکیں 4 روچ، 5 روچ ءَ داں گرم بوگ ءِ گمان اِنت۔ پیر ءَ شہر ءِ درجہ حرارت 37.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔